توصیف۔ حال کن شما کجا گو روگائے؟ ما چو روگائیں، شما کجا گو؟ مارا اسلم ءَ مرچی دعوت داتا، بلائیں دعوتے، ما ہمودا روگائیں۔ ہاں، گڑا مارا نہ گوشتی، منی نمبر بند بوتا۔ زانی نمبر بند تو برنے رونے۔ من بیائیں کو؟ آ، نمونہ بیا گو تو دیوان وش بی۔ گوشتا، گوشتا۔ ہاں، مچی ورا اسلم ءَ دعوت کتا۔ برنے کت ورنے۔ بیا، بیا، مسلم۔ نمونہ ترا بس نہیں؟ من گوشت ور کت کگم بن، من گوشت ور بس وقت بند کتا۔ بور شریں۔ نمونہ تا کہ نکوٹی نی پاد نیے۔ من وری وشا۔ کیا اٹ کتگم؟ بدا، بدا۔ تو چو کنگا نمونہ؟ آپ زوال کتا۔ آپ گڑا رچ ڈنا تو سجا پالا گڑا پائے چی من تو کشوتے آپ نہ رچ ڈنا۔ تو سجیں آپ خراب کتا نمونہ۔ گڑا دا آپ زوال کرنے، ہاں، گڑا آپ خراب کتا۔ یا آپ بلش تو کپ پر بی نو چی کم قیمت چی لگی ما۔ تو نمونہ خراب کتا آپ یار۔ خراب نہ کتا، آپ زوال پا وجہ پائے چی۔ من گلاس آتا ڈنا تی دستا شودگا تو پدا آپ شت۔ چل گڑا رچ سجا آپ۔ چون کنے نوشیا، شکلا بچار۔ گڑا ادا پچے چہ پدا چہ تو کر چا۔ من گوشی ادا ڈنا شودی شد نگبت اگر تو کا کہ آپ تو کر چا۔ ہاں، پرویز؟ ہاں۔ چہ دھک پر نیاریں گو، میں جندا بے عزت کا۔ او نچارے کو، اے دست توکا شودگان نی۔ بلے نگبت تے منا کہ گلاس گونے، ما کہ ادا اوشتاتگ انگا آپ تو کہ بلے تو کر چا۔ ما دو ڈنا دست شودی، گڑا پر توکا دست بششت نشاتر نا۔ بے عقلیش نیاریں گو دے پراو۔ ما رون لوگا شا بران۔